بلاك ثوت من اختيارات سيدي علي دي جي بوان جمعيتي وتواجه وقت نحكيو هجرة. نحكيو هجرة. Cette rubrique est organisée par Terre d'Asile Tunisie avec l'appui de l'Union Européenne et le Conseil d'Europe. سعيد جدا باستقبال بحذايا شريفة رياحي سحالي مديرة مكتب منظمة تونس أرض اللجوء تونيزي تير دازيل. شريفة مرحبا بك. يعيشك ميرسي مرحبا. أهلا وسهلا. اليوم باش نحكيو على تقريبا أول مرة نحكيو على المهاجرين واللاجئين في أعلامنا اليوم في تونس، كان مش غلط يعني تكون فقرة مخصصة. يحكينا قبل ما مش في فقرة مخصصة بالموضوع. واضح به. هيت نعطيو شوية لي زوبجيكتيف نتاع المشروع هذايا نتاع الفقرة هذايا. الفقرة هذيا تدخل في نطاق بروجي اسمه أكسي أو دروا بور لي إترانجي فولنيرابل، الوصول إلى حقوق الأجانب اللي في وضعية هشة. الفقرة هذيا الهدف نتاعها أن نحطوا ان اسباس on met à disposition des personnes migrantes والا تونيزيان اللي يحبوا يتعرفوا على القوانين اللي اطروا الهجرة في تونس والا لي بروسيدور باش الناس المهاجرة في تونس تنجم توصل إلى حقوقها وتعرف حقوقها وتعرف ما لها وما عليها. وحتى توانسة كما قلنا اللي عندهم شكون في الانتوراج متاعهم يعرف ينجم يكون عنده مشكل ولا حاجة، ينجم يكون الفقرة هذيا تجاوبوا على أسئلته. هذاك علاش احنا خصصنا ريبوندور شمس فام 71 16 70 80 والصفحة الرسمية لمنظمة تونيزي تير دازيل باش هذوما التوانسة وإلا المهاجرين يبعثونا أسئلتهم. نبداو بالسؤال الأولاني هيت نسمعوه باش يجاوبنا عليه توا شريفة. Mon employeur m'a confisqué mon passeport. Qu'est-ce que je dois faire? Comment le récupérer? به يقول لك هذايا انا عارفي مون امبلويور فك لي الباسبور نتاعي. جوست باش نفسروا للساده المستمعين الاسئله بما انه قاعده تجي بالفرنسي باش نحاولوا نجاوبوهم بالفرنسي بلغتهم هما ونبسطوا زاده بالتونسي باللغه العاميه نتاعنا. Donc pour toute personne qui s'est vue confisquer son passeport par son employeur ou par toute autre personne, il a le droit d'aller porter plainte, quelle que soit sa situation légale, qu'il soit en situation régulière ou pas, sur le territoire tunisien, il a le droit d'aller porter plainte ou bien de se faire accompagner par Terre d'Asile Tunisie et aussi par un avocat dans cette démarche. Le passeport, c'est un document qui appartient à l'État ou au pays d'origine de la personne. Donc, toute confiscation d'une pièce d'identité dans l'absolu est une entrave à la justice et la personne qui confisque un passeport pourrait être poursuivie pénalement. واضح. اي عبد معناها الباسبور نتاعو تفكلوا اي عبد مهاجر ولا اجنبي يفكلوا شكون الباسبور نتاعو كسوا المشغل نتاعو ولا غيره والا اي بطاقه تعريفيه نتاعو اللي هي ملكه عنده الحق في القانون التونسي انه يلتجئ للقضاء ويشكي بالعبد هذايا باش ينجم ياخذ الورق نتاعو. وان شاء الله زاد هنا جوست قبل ما تعديو الكيستيون ثاني القضاء ولا الامن اللي باش ياخذ له حقه ما يضروش من بعد في خدمته ولا في حياته على خاطر هو جاي ليك انت باش يطلب حقه السيد فكلوا الباسبور نتاعو. هيك تعديو توا السؤال الثاني. Si une personne née en Tunisie, est-ce que cette personne obtient automatiquement la nationalité tunisienne ou il y a encore d'autres procédures à faire? Merci beaucoup. باهي هنا يقول لك أنا اليوم بالنسبة للمهاجرين اللي تولدوا في تونس ينجم يكون زوز كوبل مهاجر في تونس جابوا صغير تولد في تونس، اسكو ياخذ الجنسية التونسية نعم أم لا؟ Le droit de sol n'existe pas en Tunisie. Donc une personne qui est née en Tunisie de parents étrangers n'a pas automatiquement accès à la nationalité tunisienne. La personne qui est née en Tunisie pourrait accéder à la nationalité tunisienne à sa majorité. Donc une fois atteint ses 18 ans, la personne pourrait directement aller faire une demande de nationalité. Il y a aussi une exception pour les personnes apatrides, nées de parents apatrides. Donc les parents qui n'ont pas de nationalité et qui ont un enfant en Tunisie, l'enfant porte automatiquement la nationalité tunisienne.
واضح. دونك في القانون التونسي دروا دو سول شو يولي على حق في قانون الارض، حق الارض، الحق في الارض. ايش معناها؟ يعني العباد اللي عندهم صغار تولدت في تونس، تونس ما تعطيكش سيستماتيكمون الحق انك تاخذ الجنسيه التونسيه، مش على خاطرك تولدت في تونس حسب القانون تاخذ الجنسيه التونسيه. تبقى كي يخلط العبد هذايا عمره 18 سنه دونك يولي ماجور، ينجم عنده الحق يطالب بالجنسيه التونسيه. فما اكسبسيون بالنسبه للجنسيه التونسيه وقت اللي الوالدين نتاع الصغير هذايا يكونوا ما عندهمش ناسيوناليتي، وقتها سيستماتيكمون الصغير هذايا يولي عنده الجنسيه التونسيه. ايش معناها ما عندوش جنسيه؟ معناها البدون اللي مولود في بلاد ماهوش معترف بها، والا ما زالت ماهيش معترف بها. هذيك شنو البدون؟ واضح. معناها اذا كان شكون مثلا كوبل جابوا صغير وهما ما عندهمش الجنسيه والجنسيه نتاعهم غير معترف بها، الصغير هذاك اوتوماتيكمون ياخذ الجنسيه التونسيه. باهي نتعداو جست باش نعقب، الجنسيه التونسيه نجم زاد يطلبها شخص متزوج من تونسي ولا من تونسيه، والا عاش في تونس مده اكثر من 10 سنين. 10 سنين في تونس 10 سنين. واضح. وتقريبا بعد لازم يعدي زاد فما تيست يعديه ولا حاجه هكا. Donc la nationalité peut être également demandée par l'époux, le conjoint ou la conjointe d'un Tunisien ou d'une Tunisienne, à condition qu'ils aient vécu en Tunisie pendant une période qui 10 ans et plus. C'est ça? Non. Pour les personnes qui ont vécu en Tunisie, qui ne sont pas mariés ou conjoints d'un Tunisien ou d'une Tunisienne, peuvent demander la nationalité. Pour les conjoints, c'est à partir de 5 ans de mariage. Okay. Bonjour terre d'asile Tunisie, je suis de nationalité camerounaise. J'ai quitté mon pays pour fuir la guerre et je suis à Tunis. Qu'est-ce que je dois faire? Vers qui me diriger? هنا تقول لك أنا هربت من الحرب اللي في الكاميرون، حرب أهلية ولا غيره، جيت نلقى روحي في تونس. كيفاش تتصرف؟ Donc aujourd'hui, la Tunisie n'est pas dotée d'une loi de l'asile. L'octroi du statut ou l'étude du dossier de demande d'asile, il est octroyé au HCR, au commissariat des réfugiés. Donc la personne qui voudrait demander l'asile devrait se diriger vers le CTR, le Conseil tunisien pour les réfugiés. C'est une association tunisienne qui enregistre les demandes d'asile, récupère les dossiers, puis les transmet au HCR qui, lui, étudie la demande et statue sur le dossier et la demande. D'accord. دونك بالنسبه في تونس ما عندناش قانون اللي هو ينظم اللجوء. يعني الناس اللي تسمع فينا والا كان تعرفوا مهاجرين موجودين في تونس واللي يحبوا ياخذوا الستاتيو نتاع اللجوء، الستاتيو هذايا اللي هو شكون لاهي به الاو كوميساريا دي ريفوجي. ليتود نتاع الدوسي نتاعكم والاليات باش نجموا تقدموا الدوسي هذايا عند الHCR. تبقى دونك العبد اللي يسمع فينا ولا المهاجر اللي يسمع فينا ولا شكون يعرف مهاجر ينجم يتجه ديريكتومون للكونساي تونيزيان دي ريفوجي. نجموا تدخلوا على الصفحه نتاعهم وتاخذوا الموقع ولا الادريسه نتاعهم، واللي هي الكونساي تونيزيان دي ريفوجي ياخذ الدوسي ومن بعد يعديه للاو كوميساريا دي ريفوجي، وغادي يعطيكم بالضبط شنو هما الوراق اللي يلزمكم تصبوهم، البروسيدور بالضبط باش تصبوا دوسي نتاع اللجوء. Terre d'asile Tunisie pourrait aussi accompagner les demandeurs d'asile dans la constitution de leur dossier pour que l'accès soit pour que le dossier soit plus complet et comprend tous les éléments qui pourraient les aider à obtenir le statut de réfugié. Donc منظمة تونس أرض اللجوء زاد ترافق المهاجرين ولا المهاجرات اللي يحبوا ياخذوا ستاتيو نتاع لاجئ في تونس باش يكون الدوسي نتاعهم الأكثر شامل ممكن وتعطيهم أكثر شانس إنهم ياخذوا ستاتيو هذا. واضح. دونك ستاتيو اللي هو بطاقة لجوء. شنو الفرق اليوم بين بطاقة اللجوء، بطاقة لاجئ، وبطاقة الإقامة؟ الفرق بين شنو هي ساعة بطاقة الإقامة؟ بطاقة الإقامة هي وثيقة تمكن الشخص من أنه يكون معترف، الإقامة نتاعو معترفة بها في تونس في les administrations. Donc la carte de séjour, c'est un document
qui permet à la personne de résider officiellement ou légalement en Tunisie. La carte de réfugié, c'est une carte qui permet à la personne de bénéficier d'une protection internationale. Donc c'est un statut qui est octroyé aux personnes qui fuient leur pays, quelle que soit la raison, et qui leur permet d'accéder à certains services. La carte de réfugié ne remplace pas une pièce d'identité et donc ne permet pas de faire certaines démarches administratives. La carte de séjour le permet. دونك بالنسبه للكارت نتاع الريفوجي كنجم تفسرها لنا بالعربي هكاك العباد بطاقه اللاجئ هي وثيقه تعطى لطالبي اللجوء من فوا الملف نتاعهم تقبل وتمكنهم من بعض البروتكسيون الحمايه الدوليه وبعض الخدمات زاده الخدمات الصحيه والاجتماعيه اكزاكتومون الخدمات الصحيه والاجتماعيه والقانونيه اكسترا جميع الخدمات اللي يتوفروا للاجئ. بطاقة اللاجئ ما تعوضش بطاقة هوية وإلا معناها une pièce d'identité وإلا باسبور وما تمكنش اللاجئ باش يقوم بالإجراءات الإدارية مثلا باش يصحح في ورقة في بلدية باش يحل ان كونت بانكير. بطاقة الإقامة elle le permet. واضح. معناها بطاقة الإقامة تنجم تخليه يحل. أنا عندي سؤال. تفضل سي علي. أنا عندي سؤال. فما برشا يا اما مهاجرين ولا لاجئين هوني في تونس يطلبوا مساعدات، يحب ماكلة، يحب شكون يخلص له الكراء، ويحب يلقى خدمة. لشكون يمشي ولا هل فما إمكانية، هل فما ستركتور في تونس تعطي الامتيازات هذو؟ تونس أرض اللجوء عندها ان سيرفيس معناتها عندها إحاطة اجتماعية. Donc Terre d'Asile Tunisie peut offrir une assistance sociale. Pour les demandeurs d'asile et les réfugiés, le CTR peut aussi le faire. المجلس التونسي للاجئين يمكن طالبي اللجوء واللاجئين من بعض الخدمات الاجتماعية زادة. نختم في بنقطة، شنو هي اليوم الناس اللي تسمع فينا المخاطر إذا كان اليوم يكون لاجئ ما عندوش بطاقة إقامة وإلا بطاقة لاجئ؟ لاجئ ما عندوش بطاقة إقامة. فما فرق بين لاجئ ومهاجر. اللاجئ عنده كيف ما قلنا بطاقة اللاجئ اللي هي تحميه مثلا من الاكسبولسيون والا من السجن، مش من السجن دون مانيير معناها الارجي، مي من السجن من الإيقاف والا من السجن لأسباب إقامة غير شرعية. دونك هذوما هما معناه ينجم يمكن اللي ما عندوش بطاقة إقامة هذا نحكيو على بطاقة اللاجئ شنو تصلح. بطاقة الإقامة مخاطر عدم الحصول بطاقة إقامة هي دونك الإقامة الغير شرعية على التراب التونسي. من أكبر المخاطر أنهم المخطر الأولاني هو الإيقاف والسجن والترحيل. Donc c'est les arrestations, la mise en rétention et les expulsions, l'exploitation économique qui pourrait mener à la traite, donc الاستغلال المادي والاتجار بالأشخاص, un accès limité aux services, donc الخروج إلى الخدمات يكون ياسر محصور, وفما لي بيناليتي اللي هما موضوع كبير ياسر نجمو نحكيو فيه. تزيد نرجعوا له باكثر تفاصيل. حنا كنكونوا وصلنا لنهايه حلقتنا لليوم. اذا كان تعرفوا شكون لاجئ تنجموا تكلمونا على 71 16 70 80 تخليوا مساجاتكم واحنا من بعد نتصلوا بكم ونجاوبكم على اسئلتكم. حنا كنكونوا وصلنا لنهايه حلقتنا لليوم. شكرا لكم الكل. نخليكم مع ياسين الفغالي في الاخبار.